Bon, c'est un match, disons, qui ressemble beaucoup les trois derniers matchs qu'il a vu le classement de l'équipe adverse, vu la situation à l'Arnavia. Généralement, je prépare mon équipe 70% en tenant compte de nos moyens, 30% en tenant compte de l'adversaire. On s'attend à une équipe qui peut jouer un bloc bas, qui un bloc haut, il presse de temps à autre. On s'attend à une réaction de l'équipe adverse. On doit faire très attention. À terrain, on doit faire mieux. Même une parenthèse, à le match les fait, on aurait pu faire mieux sur le plan résultat et même sur le plan façon de jouer. Donc c'est une préparation normale vu que les matchs اللي سكسيسيون فما يعني مقابلات ورا بعض ما فماش يعني وقت كبير للاصلاح يكون حصه وحيده معناها تخلينا نخموا شويه في المخزون اللياقي فباش تكون مباراه مثل المباراتين الاخرين اللي خذناها معنا على ارضنا في نفس ربما الصورة اللي شفناها فريق يعني في وضعية دفاعية ويحاول يعمل مرتدات وفريق في وضعية هجومية ويحاول يتفادى معنا الهجمات المرتدة. Bon, l'infirmerie ما عندناش on n'a pas de blessés. La formation c'est presque معناها نخموا في يعني في الكاف de temps les joueurs اللي في الكاف نخموا في les successions de matchs تو في 35 يوم باش نلعبوا 9 ماتشات. Donc on fait attention, avec la succession de matchs, je ne sais pas, on peut éviter les cartons, on peut éviter les blessures, on va s'attendre à ça. Peut-être qu'il y a un tourneur par obligation ou par mesure de prévention quelques joueurs, sinon c'est presque maintenant on خليه la même équipe, un changement ou deux, gestion l'acte الأقل. يعني ام سي او غيره يعني احنا كل مباراه حتى احنا لما نلعب خارج ارضنا ولا على ارضنا لوبجيكتيف هما لي 3 بوان مي اون دو اتر معناها ايكيليبري نعرفوا واش نعملوا نشوفوا البلوك تاع ليكيب ادفيرس فين موجود سان بلوك با بلوك مويان بلوك او يا بارتير دو لا نجموا معناها نتصرفوا في المباراه هذاك قلت لك انا هنالك يعني وضعيه دفاعيه وضعيه هجوميه باش يكون هناك حوار يعني تكتيكي في الامور هذه وخلينا نقول المفتاح نتاع المباريات هذه هو التهديف والحذر ديما يبقاو يعني موجودين وكما قلت خاصه التوازن وهنالك يعني دي برانسيب دو جو اللي نركزوا عليهم احنا في العمل نتاعنا لما نلعب ضد فريق باش يدافع او فريق باش يهاجم هنالك بعض وضعيات نكونوا معنا متمكنين منها حسب التدريبات نتاعنا. التدعيم اش نقول لك معناتها مازال ما نجمش نحكي فيه اعلاميا لكن داخليا سو لو بلان معناها الانترن قاعدين ندرسوا في الوضعيات ما نجموش نقولوا على النقائص نتاعنا هكا يعني جهرا بالاعلام لانه عندنا مباريات متتاليه وما نجموش نحكيو يعني ما زالت امور يعني خلينا نقولوا سريه اكثر منها يعني حاجه اخرى ما نجموش نفصحوا بها يعني بصفه للعلن. فيما يخص معناها التشكيله يعني الامور بريسك يعني واضحه لكن المشكل في التعامل مع اللاعبين لما نقول ما زلت مثلا نشوف التركيبه وكذا سي لو بلون تكنيكو تكتيك قريبه التشكيله معناها معروفه مش معروفه يعني بريسك مي نجموا نوصلوا لها لكن تصير اشياء مثلا اللي تخليك في التعامل مع اللاعب كانسان كبشر هو هذاك المشكل يعني اللي يصير يلزمك خاطر باش المدرب ينجح مع فريق لازم يفهم ليتا ديسبري يفهم العقليه نتاع اللاعبين اكثر ونفس الشيء لازم يكون هنالك يعني تفاهم وانسجام على مستوى معناها خاصه على مستوى العقليه وطريقه العمل هذاك هو اللي فيه صعوبات في بعض الاحيان تخلي ربما تشوف بعض غيابات او تشوف بعض تغييرات ربما تكون من الجانب هذا او ذاك هذا هو لكن سينون سي لو بلان معناها تكنيكو تكتيك سي معناها جو ميتريز بيان معناها الجروب. بون ساعه يعني نتاهل ومن هنا الغادي بون كي ناخذ لو كونتكست هو بيدو معناها الناس كل لا شانس ايغال تقعد لما تبدا ليشيانس وتقرب وقتها نشوفوا الفريق انا هو باش يكون شنو باش يكون المستوى نتاع الفريق في الوضع هذاك شنو باش تكون مثلا عمليه التعامل مع الرصيد البشري باش يقع مثلا اذا كان نحكي على فريق باش يقع تدعيم الرصيد البشري او لا هناك امكانيات باش نجيب لاعبين في مستوى لاباس به حتى نجم نتقدم لكن معناها نجم نقول اللي الامور متساويه لكن للامانه يلزمنا تدعيم باش نجم نامن بحظوظنا نسينا ساعه نفكر ساعه في ورقه التاهل قبل كل شيء لكن يلزمنا تدعيم اذا كان نحب نمشي لبعيد في الكاف. هارون ابري لونترينمون كان grippé la semaine dernière, il n'a pas été convoqué, s'est absenté à la séance d'entraînement, il est grippé, il ne s'est pas absenté. Khalfaoui est blessé, ça fait longtemps depuis Belgique.
Sidi Salah, bon, je ne sais pas, il a eu une urgence, il doit rentrer, je ne sais pas, quelque chose de familial. Mais à part ça, je n'ai aucune idée. Non, mais Abdi, je n'ai aucune nouvelle. Aucune nouvelle. Avec le docteur, on va faire le constat, je trouve que je vais les radios les bon, les vacances, sinon, on va voir. Pas trop, pas trop, pas trop. C'est pratiquement les mêmes joueurs. Peut-être il y aura un nouveau joueur, يدخل كذا, c'est tout. Sinon, ما فماش حاجة. أنا بدي من الآخر بكل. Vous allez voir des jeunes peut-être sur le banc. Ils ont joué قبل نشاط بن شلوش. De temps à autre, je vais un coup d'œil على البيبينيير اللي عندنا وكذا sur les U21. Qui sont en train de faire du bon travail et de bons résultats. Donc pourquoi pas ne pas, de temps à autre, en cas de nécessité, d'obligation, ne pas éjecter quelques joueurs, bien sûr, dans de bonnes conditions s'il le faut. C'est une question de concurrence, autre chose. Gestion un effectif, peut-être un carton rouge. Il était convoqué, mais il a eu une blessure à l'entraînement. Le déplacement, puisque il s'est reposé 3 ou 4 jours, il ne s'est pas entraîné, donc j'ai vu qu'il est nécessaire de faire une compétition, surtout au l'espoir. Il y a une compétition avec les espoirs, il maintient la forme, peut-être qu'il y a le groupe.